الشولدر كومبلينتس عادة لما بيجي لنا عيان في العيادة بيشتكي من عدد من الشكاوى، أشهرهم هو البين، يليه ليميتد رينج اوف موشن، ما بقدرش أجيب إيدي ورا ظهري، ما بقدرش أرفع إيدي لفوق. يبقى البين والليميتد رينج اوف موشن الاتنين مع بعض هما الموست كومن كومبلينتس اللي إحنا بنواجهها في الشولدر بيشنتس. في ناس بتشتكي إنها بتسمع صوت وهي بترفع إيدها، صوت كريبتس أو نويز. في ناس طبعا بتشتكي من انستابيليتي او بيشتكي من انه ايده ضعيفه مش قادر يشيل بيها حاجه. يبقى زي ما احنا شايفين ان البين والليميتيشن يوجوالي ذيس ار ذا تو موست كومن بريزنتيشنز ان شولدر بيشنتس. البين اولموست اول شولدر باثولوجيز ار بينفول، ودي حاجه لازم نحطها في فكرنا واحنا بنقيم حالات الشولدر، وان اي بين هيؤدي إلى limitation in the range of motion that is painful. فعشان كده محتاجين نعرف الـ limitation اللي قدامنا دي is it a true stiffness or it is a limitation due to pain. يعني عينين الـ impingement كل الـ range اللي بيحصل فيه الـ pain الـ impingement pain هيبقى limited. وكذلك عينين الـ rotator cuff tears. وفي patients that are truly stiff اللي هم عينين الـ adhesive capsulitis أو shoulder arthritis. These are truly stiff patients. يعني ايه؟ يعني even if we abolish their pain still they will have a limitation in the range of motion. ال pain مش هو السبب ان عندهم limitation in the range of motion. ال biceps pathology is painful and can lead to a painful limitation in the range of motion. ال calcific tendinitis, ال AC joint pathology. وحاجة نعرفها ما بتأديش إلى limitation لكن بتأدي إلى pain وهي الـ instability. إحنا دايماً بنفكر إن عينين الـ instability هيجوا يشتكوا من كتفه بيتخلع. عينين الـ occult instability اللي عندهم overstretch من الـ repeated microtrauma they can present only by pain. في الـ overhead activities they have pain. وكتير بيبقوا misdiagnosed as impingement لأن هما بيبقوا painful في الـ impingement arc. Whereas the real pathology is instability. واخيرا طبعا ممكن البين يكون ريفيرد من السيرفايكال سباين. يبقى احنا لما نيجي تو مانج ا كيس اوف بريزنتنج وذ بينفول ستيفنس اوف ذا شولدر، شولدر بين اند ستيفنس، اول سؤال لازم نساله لنفسنا از ات ا ترو ستيفنس اور از ات ا ستيفنس ديو تو ذا بين. فالاول نعرف يعني ايه ترو ستيفنس. True stiffness is a limitation in both active and passive ranges of motion. لأن لو هو عنده limitation في الactive مش قادر يحرك active لكن بيقدر يحرك passive يبقى المشكلة في المسل، سواء في المسل itself التندون في tendon injury أو في nerve supply to the muscle. لكن لو مش قادر يحرك passive كمان يبقى عندي two possibilities. يا إما he is truly stiff يا إما حتى passive motion is painful and therefore he does not want to go through the painful passive range. يعني حتى the limitation in the passive range of motion can be due to pain. فلازم نركز قوي في الموضوع ده. فيبقى true stiffness is a limitation in both active and passive ranges of motion and this limitation persists with abolition of pain. وعشان كده عشان نقول ان العيان is truly stiff the final diagnosis you have to abolish the pain يا إما بlocal injections يا إما بexamination under anesthesia. وكثير قوي من العينين اللي بيبقوا مشخصين إن هم stiff shoulder, frozen shoulder for example وحد بيفكر إنه هيعمل لهم manipulation under anesthesia أول ما ياخد الأنستيزيا ويجي يحركه يلاقيه بيجيب full range ويبقى فرحان قوي إنه جاب full range under anesthesia. أول ما يفوق من البنج يرجع نفس القصة ما بيحركش. ليه؟ لأن he was not truly stiff. This, the limitation of the range of motion was due to the pain. يبقى انا محتاج اتاكد ان في limitation active و passive عشان اقول ان he's truly stiff وان even when there is no pain still there is limitation in both active and passive ranges of motion. يبقى انا عندي causes of true stiffness and we have limitation of the range of motion caused by pain. ولازم نفرق بين ال two pathologies دول اول ما يجي لنا عيان بيشتكي من pain and limited range of motion. الـ true stiffness أشهرهم طبعاً هو الـ primary frozen shoulder أو اللي بنسميه الـ adhesive capsulitis. Less common is shoulder arthritis. Secondary frozen shoulders whether post-traumatic or post-operative. وأخيراً الـ locked dislocation. These are truly stiff.
مفيش, there is severe limitation in passive range of motion even if there is no pain. لكن عندنا حاجات كتير قوي تعمل limited range of motion due to the pain. Once we can abolish the pain هيبقى عندنا normal range. فعشان كده لازم نعرف نفرق بين الاثنين. ايه الحاجات اللي بتعمل لي painful limited range of motion and the limitation is mainly due to the pain؟ subacromial impingement, cuff tears, biceps pathology, AC arthritis with an impingement on the cuff, and finally calcific tendinitis. كل دول they will present by pain and stiffness, but if I abolish the pain or if I examine under anesthesia, I will find that they have an almost full passive range of motion. عشان كده لما نيجي نفرق بين ال true stiffness and stiffness due to pain, أول حاجة that we must do is to examine both active and passive ranges of motion. And then we want to examine the passive range of motion in a direction that is not painful. وعشان كده أهم وضع هو ده, اللي هو examining the passive external rotation in adduction. طبعا لو العيان بيقدر يجيب active يبقى مفيش معنى إن أنا أفحصه passive. إحنا دايما بنبدأ نفحص الـ active range. اللي ما بيقدرش يجيب good active range بنبدا نشوف له الباسيف. اللي بيجيب full active range there is no point to examine the passive because it will definitely be normal. ليه ده مهم؟ لسببين. اولا this is not a painful position. ان انا اعمل external rotation in abduction it's not an impinging position, it's not painful in cuff tears, it's not painful in labral pathology tears, it's not painful in AC arthritis cases. فكل الباثولوجيز اللي بتعمل pain leading to limitation مش هتبقى painful في الوضع ده. فإذا this is a true limitation لأن مفيش pain بيحصل في الوضع ده. فلو ما عنديش external rotation in abduction even passively يبقى I have a true stiffness whether it's a frozen shoulder, it's a locked posterior dislocation or it's a primary or secondary shoulder osteoarthritis. هم دول كلهم اللي هيعملوا لي limitation in the passive range of external rotation in abduction. فقبل ما نشخص عيان frozen shoulder لازم نعمل الفحص ده. ولكلي فور اس ان ده اول range of motion بيبقى affected في عيانين الفروزن شولدر, لان الباثولوجي begins in the rotator interval اللي هي الانترو سوبيريور كبسول اللي هي المين ريستريينت للاكسترنال روتيشن ان ادكشن. فاول حركه العيان بيفقدها هي الاكسترنال روتيشن ان ادكشن. في وي كان diagnose frozen cases in their early phases. طيب احنا طبعا المحاضره الجايه هتبقى عن impingement ورotator cuff tears, فاحنا مش هنخش in details هنا فيهم, احنا هنركز على حالات true stiffness. بس عاوزين في حاجه في الشولدر ان we can have different pathologies, فلازم نبقى عارفين what is painful and we have to diagnose the different pathologies. لان when it comes to treatment we have to treat all the pathologies. لو عالجنا حاجه وسيبنا حاجه هيفضل العيان in pain وهيفضل عنده ال painful limitation. الامبنجمنت احنا عارفين ان هو بيحصل امبنجمنت للروتاتور كاف ما بين الاكروميون والهيومرال هيد عند الاوتلت هنا, او ممكن عند الاي سي جوينت لو هو نان اوتلت امبنجمنت. زمان كانوا بيتكلموا عن الشيبس بتاعت الاكروميون اللي هو الفلات والكيرفت والهوكت. عشان نبقى عارفين دلوقتي سب اكروميال امبنجمنت از ا كلينيكال دايجنوسيس والريليفانس of the shape of the acromion is quite limited. يعني أنا ممكن يبقى عندي true impingement with a flat acromion. ممكن ما يبقى عنديش impingement وعندي hooked acromion. فما نهتمش قوي بالموضوع. Mostly the impingement بتبقى عند the anterolateral edge of the acromion. بس ممكن تبقى عند the AC joint اللي مسميها non-outlet. وممكن تبقى عند the greater tuberosity. وما ننساش إن عينين the instability they can present by pain which mimics impingement. But it is not true impingement. الامبنجمنت تبدا بإديمة وبعدين فايبروزس واخيرا وي كان اند اب وذ تندون تيرز. عشان اشخص ان عيان عنده امبنجمنت بيبقى البين عند الانترولاترال كورنر اوف ذا اكروميون اللي بنسميها الكودمانز بوينت وبيراديت داون تو ذا البو. يعني يقول لك الوجع نازل لغايه كوري ده عادي مع الامبنجمنت. بيبقى عنده بينفول ارك اوف موشن, بنحط الايد ميد واي ما بين ابدكشن اند فليكشن, بنحطها في internal rotation وبنشوف passively الـ arc of motion بيبقى painful between 70 and 110, أو نعمل له الـ Hawkins sign
وهنلاقي بين جاي من عند الكودمانز بوينت ونازل لغايه القلب. ارجع افحص تاني الباسيف اكسترنال روتيشن ان ادكشن عشان اتاكد ان هو مش فروزن. ليه؟ هو الحركات دي هتبقى بينفول في عين الفروزن؟ اه هتبقى بينفول في عين الفروزن، هيبقى بينفول وهيبان ان عنده بينفول ارك لو قدر يجيب الارك لاخره، لان هو بينفول في كل الحركات. فعين الفروزن كان ميميك اني باثولوجي، فلازم ارجع افحص تاني. طب انا لو لقيت ان ده عيان impingement، هل معنى ان التست دي these are positive ان ده isolated impingement؟ احنا اتفقنا ان painful limitation بيبقى عندي different pathologies that coexist. العين ده ممكن يبقى عنده impingement plus ممكن يبقى عنده supra او infraspinatus tendon tear plus ممكن يبقى عنده biceps pathology plus ممكن يبقى عنده subscapularis injury plus ممكن يبقى عنده AC joint pathology. لازم كل الحاجات دي نفحصها ونعرف ان كلهم ممكن يبقوا موجودين في نفس العيان، عشان لو هنعالج لازم هنعالج كله. يبقى اي عيان عنده painful limitation فحصله ال passive external rotation in adduction لقيته he has a good range، يبقى he is not a truly stiff patient. This is a painful limitation in the range. فحص ال impingement لقيته positive، يبقى he has subacromial impingement plus حاجات تانية. يبقى انا لازم ممكن اعمل له سب اكروميال انجكشن واعيد التست واشوف البين بيتحسن ولا لا، واحنا نادرا ما بنعمل الموضوع ده دلوقتي. السب اكروميال دي كومبريشن الايزوليتد ناو ات از اوت اوف فيفر، يعني احنا لازم نبقى عارفين ان دي طبعا عمليه في وقت ما كانت اشهر عمليه في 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 جراحه الكتف في المناظير على الاقل. لو انا شخصت عيان انه ايزوليتد سب اكروميال دي كومبريشن ما معهوش اي تندون تيرز، يبقى المين لاين اوف تريتمنت از كونزرفاتيف. ممكن اعمل له نون ستيرويدز، ممكن نعمل فيزيوثيرابي ونعمل سترينثنينج للاكسترنال روتيتورز عشان ياخد الكف بعيد عن الامبينجينج بوزيشن، ممكن نعمل لوكال انجكشنز، والناس اللي هتدي لوكال ستيرويد انجكشن لازم الاول يتاكد ان مفيش بارشال كاف تيرز، فلازم نبقى عاملين ام ار اي ومتاكدين ان مفيش بارشال كاف تيرز قبل ما نحقن ستيرويدز. لو كل الكلام ده فيلد يبقى انا محتاج ان انا اوسع له السب اكروميال سبيس اللي هو الاكروميون اللي فوق، وبنستخدم بير وبنعمل بيرنج للانترولاترال اسبيكت اوف ذا اكروميون، والكلام ده احنا هناخده ان ديتيلز في المحاضره الجايه. بس اللي انا عاوز اقوله ان ريرلي دو وي نيد تو دو سب اكروميال امبينجمنت الون، لان ده كان كومن براكتس، والحقيقه العادي ان هم يجيبوا جود ريزلتس وذ كونزرفاتيف تريتمنت. العيان اللي عنده painful limitation وفحصه ما لقيتش ان هو he is truly stiff ولقيت عنده impingement، بعد ما افحص له impingement لازم افحص له الكاف كله، لان كل العيانين او معظم العيانين اللي عندهم cuff tears they will test positive for the impingement test. مش فمش معنى كده ان عنده impingement بس، يبقى ممكن يبقى عنده impingement with super added cuff tears. يبقى لازم نفحص الكاف. السوبراسبينيتس احنا عارفين ان هو ان هي ابدكتور، فبنعمل الام تي كان تيست او الجوب تيست، ده فيري سنسيتيف تيست الحقيقه. لو احنا لقينا ان جود باور وهو قادر يرفع ميد واي ما بين ابدكشن وفليكشن ان انترنال روتيشن، يبقى هي داز نوت هاف ا سوبراسبينيتس تير. لو مش قادر يرفع الحقيقه ممكن يكون الويكنس اللي انا حاسسها ديو تو ذا بين، لان انا حاطه في انترنال روتيشن which is an impinging position، فهرجع اعيد له التست تاني ان اكسترنال روتيشن ويحاول يرفع اللي هو اللي احنا شايفينه ده الفول كان تيست. الانفراسبينيتس از ان اكسترنال روتيتور، فبنشوف الريزيستد اكسترنال روتيشن. السبسكابولاريس طبعا ان احنا الليفت اوف تيست مشكلته ان عيانين كتير قوي مش هيقدر يوصل ايده للوضع ده، ما يقدرش يحط ايده ورا ظهره واقول له خليها بعيد وانا زق وما تخليهاش تلمس ظهرك، هو مش هيقدر يجي في البوزيشن ده due to the pain. فالاسهل ان احنا نخليه يعمل البير هاج اللي هو ايده في الوضع ده وهو بيزق لتحت في internal rotation وانا بقاوم. ال MRI بشوف السبيس اللي ما بين الاكروميون والكف وان كان في سبايك ولا لا، واحنا اتفقنا السبايك دي مش حاجه مهمه قوي، وفي نفس الوقت ابدا اشوف ان كان في small cuff tears ولا لا. وأز أ تيب لو عاوز تشوف سمول كاف تيرز شوفها في الكرونال كات ان ذا فات سبريشن اللي هي الصوره الغامقه، لان انت لو شفتها في تي 1 يو كان ايزلي ميس ات، فانت محتاج تشوف في الفات سبريشن. لو لقيت سمول كاف تيرز زي ده
يبقى في حاجتين, I will not inject steroids, والعيان ده is indicated for surgery. بعكس ان لو ما لقيتش تيرس يبقى القاعده ان هو هيمشي conservative. في عيانين بلاقي فيهم المنظر ده, ان الاقي الكف مكمل من فوق من البيرسال سايد ومقطوع من تحت من الارتيكولار سايد, يعني ده partial articular side tear, مكمل حته صغيره من فوق, ده اللي بنسميه الباستا انجري. الباستا انجري is very painful وبيعمل night pain وبيعمل severe limitation in the range of motion due to pain. يعني الباستا كpain وكlimitation is usually more than complete tears. فعشان كده الباستا لما يجي لي عيان وتأكدت ان هو is not truly stiff, لان انا لو عملت له externalization in adduction هيجيب range كويس لان it is not painful. لو عملت له MRI ولقيت المنظر ده, اولا ما حقنش steroids لان ده almost complete, ده partial. ثانيا this will need surgery لان this is very painful, ما اقولش ده partial tear. once ان انا عندي cuff tear يبقى انا محتاج اول حاجه اعمل proper exposure للكف. احنا بننظف عند الاكروميون. It is not a routine to do an acromioplasty في الكف tear زي ما كنا بنقول زمان. يعني once I find there is a good space يبقى انت مش محتاج تعمل acromioplasty, بس طبعا محتاج تنظف البرسه كويس عشان تشوف الكف. وزي ما احنا بنشوف احنا بنسويب البرسه tangential لان انا لو بصيت لتحت هقطع الكف. لو لقيت السبيس ضيق we have to do an acromioplasty. وبعدين ده الكف, دي الهيومرال هيد اللي اكسبوزد, ودي منطقه الجريتر تيوبروسي اللي فيها الريزيديوال كف اللي اتقطع. بنعمل شيفنج هنا ونحط 1 اور 2 اور 3 انكورز حسب حجم التير اللي احنا شايفينه, نحط في الجريتر تيوبروسي. وعندنا الات بنعدي الخيوط جوه الكف عشان نرجعه في مكانه في الجريتر تيوبروسي. في الات بتعدي الخيط لكن انا لازم اعدي باله ثانيه اسحب الخيط اللي اتعدى, وفي الات هي كويك باسر يعني هي هتعدي الخيط وهترجع لي بالخيط على طول, مش محتاج ان انا اخش بآلة تانية زي انا بعمل هنا عشان اسحبها, فدي طبعا بتبقى اسهل. الكف لازم اخد فيه غرز متوزعه من قدام لورا, كده قدام وكده ورا, يعني ما ينفعش اخد غرزه كده في النص وخلاص, لازم اوزع الغرز بتاعتي. كل انكور عاده بيبقى دبل لودد يعني طالع منه اربع خيوط. لو احط اثنين انكورز في سنجل رو يبقى معايا ثمان خيوط. لما بحط الخيوط بتاعتي هوزعها, انا حطيت واحد قدام وبعدين واحد في النص ولقيت ان البوستيريور هنا مش معدي فيه خيوط ارجع اعدي خيوط تاني. لما اتاكد ان انا وزعت الخيوط بتاعتي كويس كلها على الكف عشان ما يبقاش في حته ممسوكه وحته مش ممسوكه, اقدر بعد كده اعمل النوت تايم. طبعا لما يبقى في اله بترجع بالخيط على طول بتوفر الخطوه ان انا اسحب وارجع, لكن anyway يعني. يبقى احنا اتفقنا ان الـ first cause of painful limitation هو الـ impingement. لو عندنا impingement test positive يبقى عندنا impingement plus or minus cuff tear, يبقى انا لازم افحص الكف. لو في cuff tear يبقى ده real indication for surgery. واحنا we tend الحقيقه ان احنا to over treat الـ impingement و under treat الـ cuff. الـ impingement القاعده انه يمشي conservative, الـ cuff tears لما يبقى small tears we tend ان احنا نمشيهم conservative لا, او نعمل decompression ونخيطهمش لا, هم لازم يتخيطوا. طيب ثالث سبب هيعمل painful limitation كاوفر فيو وهلاقيه في نفس العيان, يعني ممكن يبقى عنده impingement ومعاه cuff tears ومعاه اللي انا بقوله ده, هو اللونج هيد اوف بايسبس. اللونج هيد اوف بايسبس عشان تفضل في التراك بتاعها في حاجه ماسكاها اسمها البايسبس بولي سيستم. In its proximal part it's formed by the superior glenohumeral, coracohumeral and supraspinatus, and in the distal part the long head of biceps is maintained in its track by the subscapularis. Which means that if we have a partial tear of the upper border of the subscapularis, almost always the long head of biceps will be subluxed and will be a cause of pain. And in this case, we have to treat both. We have to do a tenotomy of the long head of biceps and we have to repair the subscapularis. Here, we can see that the long head of biceps is not in its groove, which means either it's subluxed or it's torn. And this is the subscapularis and the attachment here shows a partial tear. لما نيجي نشوف هنا, this is the long head of biceps. When it's subluxed and it's frayed like this, it is definitely a source of pain. لو انا عملت العيان decompression, supraspinatus repair, وسبت له long head of biceps بالمنظر ده, he will continue to have pain and this pain will lead to limitation due to pain. ف
I need to do a biceps tenotomy if he's elderly, or a tenotomy tenodesis if he's young. فلازم ما نسيبش البايسبس بالشكل ده. ولما الاقيها بالشكل ده I should suspect ان احتمال كبير يبقى subscapularis فيها upper border tear و I have to repair. يعني كل الحاجات دي هتتعمل مع بعضها. لما بعمل البايسبس تنوتومي I have to cut it completely till it's loose. ما ينفعش لو سبت حتة صغيرة زي كده ماسكة it will be more and more painful لان هيبقى في تنشن عالي قوي على الفايبرز دي. فاحنا لازم نكمل الريليس. يبقى احنا كده البينفول ليميتد شولدر شفنا الامبينجمنت ممكن يبقى معاها سوبراسبينيتس تير ممكن يبقى معاها بايسبس باثولوجي. الصوره دي انا حطيتها ده مش بينفول ليميتيشن بس انا حطيتها عشان ساعات بيجي لي حد زي كده وعنده البايسبس اتقطعت وحد قايل له انه هيخيطها له. الحقيقه احنا لما بيبقى البايسبس از سورس اوف بين احنا اللي بنعمله للعيان ان احنا بنقطعها له القطعه دي. فلو هي اتقطعت ان someone who is elderly there is no point at all انك تقول له انا هرجع اخيطها لك تاني ده هو كده ارتاح. فحد above 50 حصل له المنظر ده خلاص احنا مش هنخيط اللونج هيد بايسبس تاني. هنا ده ايه ده السبسكابيولاريس والسبسكابيولاريس مرفوع من الحته دي اللي هي اللاسر تيوبروسي. Once إن أنا عندي injury of the upper border of the subscapularis طبعا إحنا عارفين الجزء اللي بنشوفه intra-articular في subscapularis هو ال upper border الباقي ما بنشوفوش من جوه الجوينت. هيبقى عندي حاجتين هيبقى عندي long head of biceps is subluxed فأنا محتاج أعمل لها tenotomy or tenodesis حتى لو هعمل repair للsubscapularis. يعني ما تقولش أنا هعمل repair للsubscapularis يبقى اتحلت مشكلة البايسبس. البايسبس خلاص it needs tenotomy والsubscapularis it needs repair to the lesser tuberosity بنفس الطريقه اللي بنعمل بيها بس بدل ما الانكر هيتحط في الجريتر هنا هيتحط في الليسر. يبقى انا عندي كل دي pathologies وارد انها تبقى موجوده كلها مع بعضها. I have to diagnose all of them and I have to attack all of them in cases with a painful limited range of motion which is not truly stiff but due to the pain. يبقى بحط الانكر وبعدين بعدي من قلب السبسكابيولاريس وبخيطها. اخر حاجه المنظر ده اللي هو الاكروميو كلافيكولار امبينجمنت. It impinges on the cuff causing pain and can lead to limitation in the range of motion. وبنعمل له الاوبراين تيست وبيبقى عنده painful arc but the arc is higher than the classic impingement. It starts from 110 to almost 150 degrees. عندي two treatment options. طبعا انا ممكن اعمل local injection ده المنظر it can truly impinge on the cuff زي ما احنا شايفين او زي ما احنا شايفين هنا it can impinge on the cuff. عندي two lines of treatment. If the pain is only due to the impingement I can just remove the osteophytes from the lower end of the clavicle. But if there is the pain of impingement and there is also a painful AC joint by direct palpation يبقى في two sources of pain. Pain from the AC joint itself because it's arthritic وده pain by direct palpation on the AC ومعاه ال painful arc يبقى انا it is not enough to remove the osteophytes I have to do what we call a distal clavicle resection which is removing this lateral end of the clavicle 8 to 10 millimeters عشان يبقى زي resection arthroplasty ونودي ال pain. يبقى احنا شفنا ال painful limitation of the range of motion of the shoulder. العيانين اللي لما بفحص لهم ال external rotation in adduction passively it's almost normal بعرف ان they are not truly stiff. كل ال pathologies can coexist. Impingement, supraspinatus infraspinatus tear, biceps pathology, subscapularis injury and AC pathology. لو كلهم موجودين يبقى كلهم لازم يتعالجوا. ونادر ان انا الاقي حاجه لوحدها بس غير لو small tears عادة بيبقى فيه اكتر من pathology. نيجي للtruly stiff shoulders. These have limitation in both active and passive ranges of motion, limited external rotation in abduction, and under anesthesia they will remain to have a limited passive range of motion. أول سبب للtruly stiff shoulder والmost common is the primary frozen shoulder اللي بنسميه adhesive capsulitis. الروتيتور انترفال اللي هي ده هنا اللونج هيد اوف بايسبس وتحتيه هنا هتبقى السبسكابيلاريس. المنطقه دي بنسميها الروتيتور انترفال. بيبقى فيه سيفير روتيتور انترفال ساينوفيتس فيري كاركترستيك. المنظر ده مش هيتشاف غير في الفروزن شولدر البرايمري.
وبقى في fibrosis في الكراكوهيومرال ليجامنت which lies just anterior to the capsule of the rotator interval, وفي fibrosis in the rest of the shoulder capsule أو glenohumeral capsule. Clinical picture, there is severe pain, والpain that characteristically increases by night. Limitation in passive and active ranges of motion is more in women and in diabetics. الراديولوجي الحقيقة لما بنعمله في الفروزن شولدر it's mainly to diagnose other pathologies. يعني الفروزن شولدر is a clinical diagnosis. لكن أنا محتاج أعمل X-ray عشان أتأكد إن this is not a case of shoulder arthritis. والحقيقة we can easily diagnose a case of shoulder arthritis as a frozen shoulder case. وهوريكم إزاي لما نوصل للأرثريتس. فلازم أعمل X-ray أتأكد إن مفيش arthritic changes. لما بنعمل الـ MRI mainly عشان نشوف إن الكف سليم بنلاقي إن فيه obliteration في الأكسيلري pouch وthickening في الكبسول, بس الأساس إن it's a clinical diagnosis وعاوز أتأكد إن مفيش shoulder arthritis. لأن أنا لو عالجت osteoarthritis على إنه frozen shoulder وعملت له release, capsular release, هيبقى results quite limited. The frozen shoulder passes into three stages. Starts by severe pain in 3 to 4 months, or night pain, but there is not much limitation in the range of motion. وبعدين يبدأ البين يقل واللimitation increases لما بيحصل fibrosis اللي مسميها frozen phase. وأخيرا بعد حوالي من 9 أشهر إلى 12 شهر يبدأ حاجة اسمها thawing phase, يبدأ الrange of motion يتحسن تاني. عشان كده بيسموه self-limiting disease, يعني هو هيتحسن لوحده لو سبناه, بس ما بيرجعش للnormal range of motion غالبا. فعشان كده it's better to manage. المنظر ده characteristic مش هنشوفه غير في عيان الفروزن شولدر, اللي هو أول ما ندخل احنا بنبص من posterior portal كده نلاقي في وشنا rotator interval synovitis تحت اللونج هيد اوف بايسبس بالمنظر اللي احنا شايفينه ده. بداية الفروزن شولدر we try to manage conservatively by non-steroidals and by passive stretch exercises in the physiotherapy department. If there is no improvement, we proceed to arthroscopic management. عندنا ثلاثة pathologies that we have to face in the arthroscopic management. Rotator interval synovitis, so we have to do a rotator interval synovectomy. Fibrosis of the coracohumeral ligament, which we have to release. And fibrosis of the anterior capsule, which we have to release also. Manipulation under anesthesia, ما أقدرش أقول إن it has no place, but it has a limited place and it should be done very cautiously. ودايما بنبدأ بالforward deflection. ولو ما حصلش معانا significant popping and release with forward deflection, we should not complete the procedure. الحاجة الوحيدة اللي تقول إن البروسيدير دي هتبقى successful إن إحنا لما بنعمل الforward deflection يحصل sudden release معانا. لو ما حصلش يبقى don't continue. ده رايت شولدر واحنا بنبص من ورا, ده الروتيتور كاف, ده البايسبس, ده الجلينويد, دي الهيومرس, ودي الروتيتور انترفل. اول حاجه لازم نعمل روتيتور انترفل ساينوفكتومي, لازم نشيل كل ده لان this is a source of pain and if we leave it after the procedure the patient will continue to have pain and this pain will lead to a painful limitation in the range of motion, فمش هيحس بتحسن. يبقى احنا we have to do a rotator interval synovectomy and we have to release the whole rotator interval till we see the coracoid from within the shoulder. لما بنشوف الكوراكويد from within the shoulder بنعرف ان احنا we released the coracohumeral ligament. ساعات بنقدر نشوفها ساعات ما بنشوفهاش, بس once ان احنا من جوه الكتف قدرنا نشوف الكوراكويد we know we have released the coracohumeral ligament. طبعا العين ده بيبقى قاعد بيتش تشير وكل شويه واحنا بنريليس الانتيريور كبسول هنلاقي ان الرينج اوف اكسترنال روتيشن از امبروفنج, فنقدر ننزل تو ا مور انفيريور بوينت. لما نقرب من الاكزيلا اتس ادفايس ان احنا نبطل استخدام الراديو فريكونسي لان ممكن ذيس ماي كوز ا ثيرمال كوندكشن اند ذيس ثيرمال كوندكشن كان ليد تو ان انجري اوف ذا اكزيلاري نيرف. سو از وي ابروتش ذا اكزيلا اتس ادفايس ذات وي ريليس the rest of the antero-inferior capsule using a basket forceps and not the radio frequency probe for fear of injury to the axillary nerve by thermal conduction. It will not be a direct injury, but it will be an injury by thermal conduction. So we continue by the basket forceps.
Coming to another less common cause of a truly stiff shoulder, limitation in active and passive ranges of motion, limited external rotation in adduction in a passive way, and true limitation even under anesthesia. This is shoulder arthritis. It's truly stiff, it's painful. We can feel catching and grinding, and please do not miss it or misdiagnose it as a frozen shoulder. لو أنا بصيت على الإكس-راي دي فعيان in pain, night pain, true limitation in the range of motion, limited passive external rotation in abduction, I might diagnose him as frozen shoulder. لأن الـMRI ما بيوريناش الأرثريتس بوضوح غير لو advanced arthritis. نفس العيان اللي أنا عارض الـMRI بتاعه دي الإكس-راي بتاعته. We can see the osteophytes, we can see the obliteration of the joint space, and we can see the subchondral sclerosis. عشان كده في عينين الستيفنس we have to do an X-ray. عيان التوتال شولدر ريبليسمنت، عيان الشولدر ارثريتس علاجه النهائي هو توتال شولدر ريبليسمنت. والإنديكيشنز بتاعتها هي الارثريتس whether glenohumeral, primary or post-traumatic. And we can use it with caution in rheumatoid arthritis cases because we have to be sure that we have an intact rotator cuff. We cannot do a total shoulder replacement in a patient with a torn irreparable rotator cuff or with a non-functioning deltoid. If there is a functioning deltoid but irreparable cuff, then we have to change to a reversed shoulder. في الـ pre-operative assessment in this truly stiff patient لازم أعرف الـ main complaint. Is it the stiffness or the pain؟ عشان الـ prognosis اللي هقولها العيان definitely the pain will be much better. The stiffness will be better but he will not have a normal range if the main presentation is stiffness. فلازم يبقى فاهم كده. I have to assess the rotator cuff and the deltoid, make sure they are functioning. بعمل X-ray AP و axillary. الـ axillary mainly عشان أشوف الـ glenoid erosions. وبعدين بعمل يا اما سي تي ام ار اي تو اسس ذا كف عشان طبعا الام ار اي هو اللي اسس الكف اتاكد ان هو سليم وعشان اشوف الجلينويد. The problem with the patients with primary shoulder arthritis is that they have a posterior glenoid wear. والposterior glenoid wear ده بيزود الجلينويد retroversion وده بيؤدي الى posterior subluxation and may lead to instability of the joint. But I have to correct this increased retroversion during my procedure. عشان كده احنا في سواء في MRI او في CT بنرسم حاجه اسمها السكابولار لاين جاي من الميديال اند اوف ذا سكابولار سباين لغايه الميد اوف ذا جلينويد وبعدين برسم خط من الانتيريور تو ذا بوستيريور ليبس اوف ذا جلينويد ده بنسميه الجلينويد لاين وبعدين برسم خط ثالث بيربنديكولار على السكابولار لاين الزاويه اللي ما بين البيربنديكولار لاين والجلينويد لاين هي دي اللي بتقول لي السكابولار ريتروفيرجن قد ايه أنا عاوزه ما يزيدش عن 7 درجات لغاية 10 ممكن أقبل أكتر من كده يبقى it's too retroverted I can have a problem with posterior instability of my joint and I have to correct this increased retroversion during the procedure طبعا نفس القياس ده ممكن نعمله بالـ MRI الشولدر ريبليسمنت عندنا cemented and cemented and cementless stems الموست commonly used اللي موجود عندنا هنا على الأقل هو cemented وبقى عندنا two types of heads يا اما standard يا اما offset يعني ناحيه كبيره وناحيه صغيره وهنشوف دول بيفرقوا في ايه. الجلينويد component is always the problem with total shoulder replacement because of the increased loosening and glenoid erosions وده كان اكتر بكتير مع الميتال باجد glenoid components. اتعمل لها modifications بقت hydroxyapatite coated but still the gold standard till now is the all polyethylene whether pegged or keeled. يبقى الـ all polyethylene cemented glenoid components is currently the gold standard. الميتال باك ده بيعملوا severe erosions و early loosening و abandoned في حتت كتير بدأ يتعمل لهم modifications حسنت شوية longevity بتاعتهم زي الـ hydroxyapatite coating أو ده اللي بنسميه الـ hybrid cage but in best case scenarios they are trying to compare them to the all polyethylene يقولوا إنهم مش أقل كتير. الأول بوليثيلين البيجد بايوميكانيكالي are better but functionally there is no much difference between pegged and keeled components ودلوقتي بقى في كلام ان هم نعمل أول بوليثيلين سيمنتد ويبقى في النص في فلوتد بيج كبير
نحط فيه بون جرافت من الهيومرال هيد عشان يحصل بوني انجروث، ما تبقاش كلها سيمنتد، تبقى بارشلي سيمنتد وبارشلي بوني انجروث. To do a total shoulder replacement, we do a standard deltopectoral approach. We release part of the pectoralis major, and then we release the subscapularis just medial to the bicipital groove, and we tag it with sutures. We dislocate the humeral head, and we have to identify the anatomical neck, because this is where we will take the cut, and we want to identify the bicipital groove. So we have to remove the osteophytes. The humeral head is medial and retroverted in respect to the shaft. To enter the medulla, you have to be lateral and anterior. So the entry point is just posterior to the bicipital groove. We start with reamers in increasing diameters. وبعد كده بناخد الكات بتاعنا. الكات we take it in almost 30 degrees of retroversion. عادة بيبقى عندي two rods, واحد عند 20 واحد عند 40. الهدف ان الفور arm وانا باخد الكات يبقى ما بين التو رودز، فانا عارف ان انا تقريبا في 30 درجه اكسترنال روتيشن اللي هم يساووا الريتروفيرجن بتاع الهيومرال هيد. هناخد الكات اوف ذا هيومرال هيد وبعدين نبدا نعمل البروفيشنال ستيم نحطه. لما بنحط البروفيشنال ستيم هنحط الهيد. ذا هيد شود ريتش ذا روتيتور كاف اتاتشمنت لاترالي اند اوفر لاي ذا كالكر ميديالي. لو انا وصلت للوضع ده بستاندرد هيد اوكي. لو لقيتها مش مغطية من أول هنا لهنا، يعني مرحلة في اتجاه عن اتجاه، يبقى هحتاج استخدم offset head وعلم أنا لفتها في أنهي اتجاه بحيث أنها توصل للروتيتور كاف attachment laterally وتوفرلاي the calcar medial. بعد كده بنحط هومن posterior to the glenoid وبنعلم الجلينويد عشان نحدد الميد بوينت بتاعت الجلينويد فين بالظبط. نجحت we remove the cartilage of the face of the glenoid ونحدد الجلينويد سايز بالظبط. This should not be outside the glenoid، يعني should be on the glenoid borders بالظبط عشان اعرف الجلينويد سايز قد ايه. والسنتر هنا هاخد فيه سنترال هول، وعلى السنترال هول ده هيجي الجلينويد ريمرز. لو انا عندي exaggerated retroversion لازم اصلحه في المرحله دي. حاجه من اثنين، يا اما قبل ما ابدا الجلينويد ريمينج I can use a bear واعمل سلايت ريمينج anteriorly عشان اقلل الريتروفيرجن، يا اما اول ما ببدا بالريمر هاخد الهاندل دي كلها anteriorly بحيث انها تريم anterior اكتر من posterior فصلح الريتروفيرجن اللي موجود. بعد كده هعمل مكان البيكس او الكيل، هنا ده كيلت فهنعمل الاخرام بتاعته ونوصلهم ببعض ونبدا نامباكت البون جوه السلوت اللي هيبات فيها الكيل. لما بنعمل سيمنتيشن لاول بولي ايثيلين جلينويد كومبوننت وي دونت سيمنت ذا سيرفيس، يعني السيمنت هيخش بس جوه السلوت، السيرفيس هنا مش هيبقى عليه اسمنت. دي نقطة مهمة جدا. فلازم أعمل good preparation للسلوت دي، impact الكنسلس بون عن طريق pressurizer يخش يضغط العظم جواها، وأرجع أعيد تاني الريمينج بكيل لوكيتور عشان أتأكد إن الكومبوننت بيركب كويس، وأعمل له ترايل أتأكد إن هو very well seated، الكيل دخل جوه والكومبوننت lying on the glenoid. أبدأ أعمل السيمنتيشن only for the keel، هنشف السلوت كويس قوي، أبدأ أحقن جواها أسمنت، وبعدين اجيب البريشرايزر وعليه شاشه واضغط الاسمنت ده وهو لسه سوفت بحيث انه اي وانت تو انتر ديجيتيت وذين ذا كانسيلس بون. طبعا لما هشيل البتاع دي هيطلع معايا شويه اسمنت، ارجع احقن اسمنت تاني واعيد البريشرايزيشن، وبعدين في الاخر اقوم مركب الفاينل جلينويد كومبوننت بتاعي الاسمنت بس مكان الكيل، وافضل ضاغط لغايه ما ينشف الاسمنت. بعد كده بنرجع للستيم. البروفيشنال ستيم بيبقى عليه حاجه اسمها كاونتر بورد، بتعمل زي كاونتر سينك عشان الستيم يبقى ويل سيتد، واركب الاستام والهيد. الهيد طبعا دايامتر ملوش علاقه بالهيد اللي انا شلتها، مش زي الهيب، مش زي الهيب، يعني مش شلت هيد 46 احط هيد 46. انا لما بركب هيد عشان اتاكد انها كويسه انا بحركها ريلاتيف تو ذا جلينويد. المفروض لما احركها بوستيريورلي او انفيريورلي وازقها بايدي حوالي 50% نصها يقدر يوفرلاب الجلينويد بوستيريور او انفيريور. لو ما بتتحركش المسافه دي تبقى تو لارج كدايامتر. لو بتتحرك اكتر يعني اكتر من نصها بيخرج ورا الجلينويد او بينزل تحت الجلينويد لما بزقها لتحت تبقى اتس تو سمول. يبقى دي الطريقه اللي بحكم بيها، وبيبقى عندي مقاسات ثابته 46 50 54 عاده بيبقوا ثلاث او اربع مقاسات حسب الشركه بختار منها بالطريقه دي. بعد ما بختار الدايامتر
كل دايمتر من دول ليه ثيكنس، يعني هي مثلا 54 مللي، بس السمك بقى 15 ولا 18 ولا 21 ولا 24. السمك ايه اللي بيحدده؟ اللي بيحدده ان انا لما اركب السمك ده اقدر اشد السب سكابيولاريس ترجع مكانها ان جود تنشن في 30 درجه اكسترنال روتيشن، لكن لو لقيتها ما بترجعش يبقى معناها ات از تو ثيك، محتاج ان انا اقلل الثيكنس. بنعمل دريل هولز في الانتيرير كورتكس نعدي فيها نان ابزوربابل سوتشرز عشان نعمل ليتر ريبير للسب سكابيولاريس. بنحط البلاك في الكنال، بنحقن الاسمنت، نحط الستيم، نحط الهيد اللي احنا اخترناها كدايامتر وكثيكنس وكويذر ستاندرد اور اوفست، ونرجع الريبير اوف ذا سب سكابيولاريس. الناس كانت بتخاف من اللونجيفيتي اوف ذا توتال شولدر، بات وذ مودرن سيمنتيشن تكنيكس احنا عندنا فيري جود longevity up to 15 years. The rehabilitation we can start early passive range, early active assisted range. الحاجة الوحيدة that we have to delay is the active internal rotation because we need to wait for the subscapularis to heal. So we don't do an active internal rotation before 6 weeks. آخر حاجة هقولها I'm about to finish في the painful stiff shoulder هو calcific tendinitis. أنا ما حطيتوش في الأول لأنه الحقيقة although it is not a true stiffness لكن it really simulates the frozen shoulder. العيان بيبقى in severe pain في حالات كتير، عنده night pain أكتر في الستات 40 to 60 years، can be bilateral فit definitely simulates a frozen shoulder clinically. وساعات بيبقى so painful لدرجة أنك لما تيجي تعمله حتى external rotation in adduction يبقى مش قادر، لكن once under anesthesia he will have a full range. The calcifications they don't show very well in MRI، يعني أنا ممكن ما أخدش بالي من دول، لكن definitely أنا أخد بالي من دي. عشان كده the calcific tendinitis والarthritis من الحاجتين اللي I can miss في the MRI especially in early phases، وال main diagnosis is by X-ray. التريتمنت فور كالسيفيك تندينايتس ايذر باي شوك ويفز، ايذر باي سمبل نيدلينج، يعني بخرم في الكف ادي سبيس للهيدروكسابيتايت ديبوزيتس انها تخرج، ودي ممكن تتعمل سواء بارثروسكوبي او اندر التراساوند جايدنس، او نعمل ارثروسكوبيك شيفينج. في الارثروسكوبيك شيفينج وي دونت هاف تو ريموف ذا هول ديبوزيتس، وي جاست اوبن سبيس ان ذا كف for the deposits to start coming out. Once we see that they are coming out احنا سيبنا لهم مكان مفتوح هم هيخرجوا. And after we do this shaving and we see them coming out, we reassess the cuff. Does it need repair because we made too much injury during this shaving, or it does not need repair? And in most cases, it will not need repair. In summary, when a patient presents with a painful stiff shoulder, we have always to differentiate whether it's a true stiffness or it's a limitation due to pain. بنفرق بإيه؟ to check passive external rotation in adduction. And finally, لو انت مدخل حتى عيان على انه whatever you have to examine under anesthesia قبل ما تعمله procedure. لو جاب full range وانت مدخله على انه frozen يبقى this is definitely a wrong diagnosis. في the painful limited range of motion, first you have to know the pathology. And know that you have that different pathologies can coexist. And I might say that usually they coexist. So we have to treat all the present pathologies to have a pain-free shoulder with a good range of motion. And finally, shoulder arthritis and calcific tendinitis are better appreciated on X-rays rather than MRI. Thank you.